يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. إن رحمة الله قريب من المحسنين دعواهم فيها سبحانك اللهم وتحيتهم فيها سلام وآخر دعواهم أن الحمد لله رب العالمين. وما أرسلناك إلا رحمة للعالمين. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد صاحب التاج والمعراج والبراق والعلم دافع البلاء والوباء والقحط والمرض والألم. اسمه مكتوب مرفوع مشفوع منقوش في اللوح والقلم. سيد العرب والعجم. جسمه مقدس معطر مطهر منور في البيت والحرم. شمس الضحى بدر الدجى صدر العلا نور الهدى كهف الورى مصباح الظلم جميل الشيم شفيع الأمم صاحب الجود والكرم. والله عاصمه وجبريل خادمه والبراق مركبه والمعراج سفره وسدرة المنتهى مقامه وقاب قوسين مطلوبه والمطلوب مقصوده والمقصود موجوده. سيد المرسلين خاتم النبيين شفيع المذنبين أنيس الغريبين
رحمة للعالمين، راحة العاشقين، مراد المشتاقين، شمس العارفين، سراج السالكين، مصباح المقربين، محب الفقراء والغرباء والمساكين، سيد الثقلين، نبي الحرمين، إمام القبلتين، وسيلتنا في الدارين، صاحب قاب قوسين، محبوب رب المشرقين ورب المغربين، جد الحسن والحسين، جد الحسن والحسين، جد الحسن والحسين، مولانا ومولى الثقلين، أبي القاسم محمد بن عبد الله، نور من نور الله، نور من نور الله، نور من نور الله. يا أيها المشتاقون بنور جماله صلوا عليه وآله وأصحابه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد، مفتاح الخير والأسرار ومغلاق الشر والظلمات، وآله وبارك وسلم. سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله رب العالمين. الله أكبر، الله أكبر، لا إله إلا الله، والله أكبر، الله أكبر، ولله الحمد. ہماری سورہ فاتحہ شریف 3 بار سورہ فاتحہ شریف پڑھ کے اللہ سب کے ملک بسم الله الرحمن الرحيم. اللهم صل على محمد عبد الله رسول الله صلى الله عليه وسلم. یا الہی سورۃ الفاتحہ کا ثواب، سورۃ الاخلاص کا ثواب، کلمات خیر کا ثواب حضور علیہ الصلوۃ والسلام کی بارگاہ میں مخلوق و نذرانہ پیش کرتے ہیں. قبول آمین. حضور علیہ الصلوۃ والسلام کے طفیل تمام انبیاء کرام، صدیقین، شہداء، صالحین، صالحات، مؤمنین، مؤمنات، مجتہدین، مفسرین، محدثین، یا الہی جتنا میں نفوس قدسی آئے حضور کا خاندان، حضور کے ازواج مطہرات، حضور کے ابوین، حضور کے اصحاب کرام، حضور کے اہل بیت اطہار، فرزندان پاک، شہداء کربلا، شہداء احد، شہداء بدر، یا الہی جتنا بھی نفوس قدسیہ تمام اولیاء الزام سے ہو کے خصوصاً بالخصوص صاحب مزار کی روح ایثار سمجھیں. آمین. یا الہی ان کے توسل سے جتنا بھی اس قبرستان کے اندر دفن ہے، یا الہی سب کی روح کو ایثار سمجھیں. آمین. یا الہی سب کی بے حساب بخشش فرما. آمین. یا الہی جتنا بھی ہم کھڑے ہیں، جس جس کے عزیز اس دار فانی سے چل بسے ہیں، سب کی روح کو ایثار سمجھیں. آمین. یا الہی اقربا میں سے یا والدین میں سے جو بھی ایک یا دونوں اس دار فانی سے چل بسے ہیں، سب کی بے حساب بخشش فرما. سب کو فردوس کا مقام نصیب فرما. یا الہی اس رات کی برکتیں ہمیں مکمل نصیب فرما. یا الہی کثیر حصہ عطا فرما. کریم ذات ہے، کرم فرما. رحیم ذات ہے، فضل فرما. ہر کسی کے دلی نیک مقاصد پورے فرما. یا الہی ہر کسی کے کار خیر میں برکتیں عطا فرما. عزت میں، آبرو میں، شان میں، شوکت میں برکتیں عطا فرما. اللہم انصر الاسلام والمسلمین فی المجاہدین فی فلسطین. یا الہی ہمارے فلسطینی بھائی مسلمان جو بھی شہید ہو گئے ہیں، ان کے درجات کو بلند فرما. یا الہی جو زندہ ان کو ہمت، قوت میں حوصلہ نصیب فرما. یا الہی مجاہدین کی مدد فرما. یا الہی جہاں جہاں مسلمان پریشان ہیں، ان کی پریشانیوں کو اللہم آمین. یا الہی جو مسلمان روزی کے معاملے میں پریشان ہیں، یا الہی غافر حصہ عطا فرما. یا الہی جو مسلمان بیمار ہیں، گھروں کے اندر، ہسپتالوں کے اندر، مرد، بوڑھے، بچے، عورتیں بیمار ہیں، سب کو شفا عطا فرما. اللہم اشفنا بشفائک وداعنا بدوائک بفضلک وکرمک یا اللہ. اللہم یسر لنا امورنا مع الراحة لقلوبنا وابداننا
والسلامة والعافية في ديننا ودنيانا، وكلنا صاحبا في سفرنا وخليفة في أهلنا، واطمس على وجوه أعدائنا. اللهم ارزقنا مدينة المنورة، اللهم ارزقنا مكة المشرفة، اللهم ارزقنا في زيارة حبيبك صلى الله عليه وسلم عند الموت، قبل الموت، وبعد الموت. اللهم ارزقنا في معرفة حبيبك صلى الله عليه وسلم في القبر. اللهم ارزقنا في شفاعة حبيبك صلى الله عليه وسلم في القيامة. وصلى الله تعالى على حبيبه محمد وعلى آله وأصحابه.